جیکب آباد ءَ گاڑی ءِ ٹکر ءَ چہ یک مردمے بیران بوتگ۔ پولیس ءِ ردا لاش سول اسپتال ءَ سر کنگ بیتگ۔ بیران بیتگیں مردم ءِ پجار انوں داں نہ بوتگ، چشکہ ڈرائیور تچگ ءَ سوبمند بیتگ۔ پولیس ءَ ویل ءِ گیش پٹ ءُ پول بندات کتگ۔ جیکب آباد ءَ گاڑی ءِ ٹکر ءَ چہ یک مردمے بیران بوتگ۔ پولیس ءِ ردا لاش سول اسپتال ءَ سر کنگ بیتگ۔ بیران بیتگیں مردم ءِ پجار انوں داں نہ بوتگ، چشکہ ڈرائیور تچگ ءَ سوبمند بیتگ۔ پولیس ءَ ویل ءِ گیش پٹ ءُ پول بندات کتگ۔ جی بشیر، ویل چوں پیش اتکگ؟ جی بالکل، اے جیکب آباد ءِ آباد تھانہ حدود ءِ ہم قومی شاہراہ سرا کہ استیں، یک گاڑی ءِ ٹکر نتیجہ ہم کہ استیں، پیروک ءِ کہ استیں ہما موقع سرائی گاڑی ٹکر وجہ ءَ کہ استیں موقع سرائی ہما کہ استیں بیران بیت شتہ، جدیں تہ پولیس ءَ پہنچ تو ہما بیران بیتیں شخص ءِ کہ استیں لاش ءَ را تحویل ہم گتو ضروری کاروائی خاطرا جیکب آباد ءِ سول اسپتال ءَ منتقل کتگ۔ جدیں تہ پولیس ءَ ہمے گوشگ ءَ ہما پیروک ءِ دورا کہ استیں کوئی ہمے تریں شناختی کارڈ ءَ گوار یا کوئی ہمے تریں دستاویز نہ بیگ ءِ وجہ ءَ کہ استیں ہمائی پجیار ءَ ہم کہ استیں مشکلاتاں دیم دیگی کہ بھگیں۔ جدیں تہ پولیس ءَ ہمے گوشگ ءَ ہما گاڑی وارو ٹکرائی پھرا کہ استیں ہما فرار بیسو شدہ، ہمائی کہ دستگیری کھنا خاطرا کہ استیں علاقہ ءَ ناکہ بندی کھزی ہوں۔ جی بانک۔ باز باز منتوار بشیر بلوچ۔